شەرقىي تۈركىستان مەسىلىسى دۇنيا كۈن تەرتىپىگە كىرمەكتە. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەئىسى دولقۇن ئەيسا ۋە ھەمكارلىقىدىكى ھەيئەت ئاۋسترالىيە پارلامېنت ئەزالىرى ۋە تاشقى ئىشلار مىنىستىرلىقىدا زىيارەتتە بولۇپ، شەرقىي تۈركىستان مەسىلىسىنى تونۇشتۇرۇپ، ئۇيغۇرلارنىڭ مۈشكۈل ۋەزىيىتى ھەققىدە پىكىر ئالماشتۇردى. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا، سېيتىم تۈرك باشچىلىقىدىكى بىر ھەيئەت ياپونىيە پايتەختى توكيودىكى پارلامېنت يىغىن زالىدا خىتاي ئىشغالى ئاستىدىكى شەرقىي تۈركىستاننىڭ ۋەزىيىتى ھەققىدە دوكلات بەردى. بىرمىلىق مىڭلىغان ئايالنىڭ تۇتقۇن قىلىنىپ، خىتايلار بىلەن ئۆيلىنىشكە مەجبۇرلانغانلىقى ئوتتۇرىغا چىقتى. جونس ھوپكىنس بلومبېرگ خەلق ساغلىقى مەكتىپى ۋە كاچىن ئاياللار بىرلىكى تايلاند شۆبىسى تەرىپىدىن ئېلىپ بېرىلغان تەتقىقاتقا ئاساسلانغاندا، بىرمىدىن خىتايغا ئېلىپ بېرىلغان مىڭلىغان ئايال ۋە ياش قىزلار خىتاي بىلەن ئۆيلىنىشكە ۋە تۇغۇشقا مەجبۇرلانغان. تەتقىقاتتا بىرمىنىڭ كاچىن ۋە شان ئۆلكىلىرى بىلەن خىتاينىڭ يۈننەن ئۆلكىسىدە 7400دىن ئارتۇق ئايالنىڭ مەجبۇرىي توينىڭ قۇربانى بولغانلىقى ھەمدە تۇغۇشقا مەجبۇرلانغانلىقى مەلۇم بولدى. مەلۇم بىر جۇغراپىيەلىك رايوندا ئېلىپ بېرىلغان بۇ تەتقىقاتلار باشقا تەجرىبىلەرگە ئاساسەن قۇربانلار سانىنىڭ بۇنىڭدىن تېخىمۇ كۆپ ئىكەنلىكىنى كۆرسەتتى. گوللاندىيەدە مۇسۇلمانلارغا ھۇجۇم قىلىشنى پىلانلىغان بىر ئىرقچى شايكىنىڭ كاتتىبېشىغا 3 يىللىق قاماق جازاسى بېرىلدى. گوللاندىيە ژوتبىن سوت مەھكىمىسى مۇسۇلمانلارغا قارشى ھۇجۇم پىلانلىغانلىقى سەۋەبلىك بىر ئىرقچى گۇرۇھنىڭ باشلىقىغا قاماق جازاسى ھۆكۈم قىلدى. مەھكىمىنىڭ باياناتىدا مۇسۇلمانلارغا قارشى تېررورلۇق ھۇجۇم پىلانلىغانلىقى ۋە قانۇنسىز قورال ساقلىغانلىقى سەۋەبلىك 44 ياشلىق بۇ كىشىگە 3 يىللىق قاماق جازاسى بەرگەنلىكى بىلدۈرۈلدى. تالىبان كۈچلىرىنىڭ ئافغانىستاننىڭ غەربىدىكى ھىرات ۋىلايىتىدىكى بىر ھەربىي شتابىغا قىلغان ھۇجۇمىدا 14 ئەسكەرنىڭ ئۆلگەنلىكى بىلدۈرۈلدى. ھىرات ۋالىي مەھكىمىسىنىڭ باياناتچىسى جەيلانى فەرھاد 14 ئەسكەرنىڭ ھاياتىدىن ئايرىلغانلىقىنى، 20 ئەسكەرنىڭ ئەسىرگە چۈشكەنلىكىنى بىلدۈردى. خىتاي تۈرمىسىدە ھاياتىدىن ئايرىلغان ئالىم ئابدۇكېرەم ئابدۇۋەلى ئۈچۈن ئىستانبۇلدا غايىبانە جىنازا نامىزى ئوقۇلدى. جۈمە نامىزىدىن كېيىن كۆپلىگەن شەرقىي تۈركىستانلىقلار كۈچۈكچەكمىچە رايونى گۈلتەپە مەھەللىسىدىكى فاتىھ جامىسىنىڭ ھويلىسىغا جەم بولۇپ، ئالىم ئۈچۈن جىنازا نامىزى ئوقۇدى.